انا غادي نبدا معاك. كيفاش واحد النهار قلتي انك الحب ديالك غادي تخصص الحياه ديالك كلها الفن التشكيلي؟ بديت ملي كان عندي 8 كنت ندخل للدار كنت نشوف الوالده تتصبغ تماك فين قلت لها انا بغيت نصبغ شي نهار قالت لي سير نجح بعدا وعاد اجي نهضروا. وهادشي بصح مع مرة ما قالت لي اجي تصبغ معايا بتي واحد النهار قالت لي اجي نديك واحد المدرسه تعلم ترسم شويه. مشيت درت واحد لي كور كلكو موا تماك سا بيان مارشي جيمي. حبست الصباغه اون 2007 تخربقت واش نمشي لفرنسا واش ندخل للمغرب واش ندير ما عرفتش تخربقت. قلت عارف شنو ندير غنمشي نصبغ غنمشي نشري شي لوحات نشري الصباغه ونصبغ وعاوناتني الصباغه تماك كملت الصباغه بقيت تنصبغ وحبست عاوتاني واحد الايام وهذه دابا عامين عاود خديت الصباغه باركور دون لا في كي في كو جي ريبري لا بانتور وعاوناتني وفوالا سي كوم سا كو جي. تبارك الله عليك. واكيد غادي نبغيو نعرفوا التجربه ديالك من مور هاد العامين هذه اللي بديتي فيها رجعتي للصباغه. شنو اللي خلاك انك ترجع لهاد الصباغه هذه وانك تكمل في هذا العالم اللي كان واحد التوقف واحد تو ريبرون عاوتاني كترجع؟ يعني نبغيو نعرفوا تفاصيل اكثر علاش اللي خلاك انك ترجع للصباغه مره اخرى. مشى انا رجعت لها هي رجعت ليا كانوا ديجا عندي لي بو كانوا عندي اللوحات في الدار كلشي كان محطوط هذه شحال الوقت مده محطوطين عندي في الدار وما كنتش مزيان. واحد النهار وقلت بون شندير واش نعس واش نخرج واش نصبغ. عاود بديت الصباغه جا عندي واحد لو بلوغور عندي للدار قال لي واش عندك انستغرام فيسبوك؟ كان عندي فيسبوك حيدته انستغرام ما عنديش ما عمري ما استعملته. قال لي راه داك التليفون ديالك حل لي ان كونت انستغرام اي سي كوم سا لحت اون فوتو سور انستغرام هي ماشيه ولقات وهي ماشيه فوالا صا. تبارك الله عليك. نبغيو ايضا نعرفوا كيف ما كنعرفوا اي فنان تشكيلي عنده واحد الستيل ديالو عنده واحد المدرسه معينه اللي كينتمي لها. انت اليوم سي ادريس شنو هي المدرسه اللي كتشوف راسك كتنتمي لها من خلال اللوحات التشكيليه ديالك؟ انا ما عنديش مدرسه تعلمت بوحدي بعدا ولو ستيل ديالي لا ايفولي مع دماغي. بنادم تيكبر حتى الدماغ ديالو تيكبر لي زونفي تيكبروا كلشي تيكبر. مو جي كومونسي بار لي بيزاج ملي كنت صغير en 2007 كنت ندير l'art abstrait. Après j'ai toujours aimé le street art. حيت ملي كنا صغار كنا عندنا داك لي بومب تنلعبوهم في الزنقه ونطاغي dans les murs et j'ai fait ça pendant 2 ans. Et d'abord je suis dans un autre style, c'est تنصبغ des formes de visage ولكن je sais pas comment on peut définir ce style-là. Il y en a qui disent que c'est de l'art africain, il y en a qui disent l'expressionnisme. Ça dépend كل واحد. غادي مازال غنكملوا الحوار ديالنا وغنتعرفوا على اهم المحطات في حياتك، ولكن قبل نبغيو نتعرفوا اكثر على العالم ديالك، ولكن غادي تبقى معنا نشوفوا مشاهدينا من خلال هذا الروبورتاج ونعاودوا نرجعوا. Alors là on est vraiment dans mon intimité la plus pure. C'est là où tout a commencé. Ça a commencé chez moi, ici à la maison, où je me suis relancé depuis 2 ans dans la peinture, mais à 100%. Et cet atelier-là, il est là parce que j'ai ma chambre ici, je me réveille le soir à 3 h du matin, ou à 2 h, ou à 10 h, bref, on s'en fout de l'heure. Et c'est là où j'arrive à m'exprimer, même si j'ai, comme je vous ai expliqué, j'ai 2 ateliers. J'ai un atelier industriel, vraiment pour créer, pour préparer une collection. Et ici, c'est mon atelier pour m'exprimer le soir quand j'arrive pas à dormir, ou je rentre d'un dîner, ou je suis avec des amis, je veux me lâcher un peu le soir, ben j'arrive et je peins ici chez moi. J'ai toujours aimé travailler avec l'acrylique, c'est facile à travailler. Les grands peintres disent que c'est la peinture à huile. Moi c'est l'acrylique. J'adore aussi la pastel à huile. Je me sens plus à l'aise. Et il y a la bombe. J'aime la bombe parce que y a les odeurs, elle dégage certaines odeurs, elles ont des influences sur les toiles. On peut voir ici, c'est une toile qui est brute, elle n'a jamais été travaillée, elle a été montée directement. Et c'est ça mon kiff, c'est de la matière brute. Mais moi j'aime ça. C'est plus facile pour moi de travailler ce genre de matière.
Et le rendu, c'était un rendu exceptionnel. Moi, j'aime bien ça. Et c'est ce qui fait mon bonheur. Moi, pendant des années, j'ai travaillé avec mes mains directement, sans gants, sans rien, avec des peintures industrielles. Et il y a à peine 2 ans où j'ai commencé à utiliser le pinceau. Et je trouvais ça. Je décontre le pinceau et puis je suis à le pinceau. J'ai exposé dans 3 expositions différentes, dont une à Casa qui était organisée par Najat El-Naidi. C'était une caravane entre les Polonais et les Marocains. Ils ont tourné entre Merzouga, Meknes, Fès, Rabat et Casa. J'ai exposé avec eux à Casa au mois de janvier. Au mois de mars, il y a une résidence d'artistes qui a été organisée par l'association parisienne de l'art contemporain, organisée par Zine El-Abidine El-Amin, un grand peintre marocain. Ça a duré 1 semaine. Et après, on a exposé à la galerie Pierre-Alain Chalet, qui est dans le Marais. Et au mois d'octobre, j'ai eu la chance d'exposer au Carrousel du Louvre, organisé par la Divine Academy, qui est une grande académie en France. Je compte organiser mon expo solo en 2018 aussi à Casa. Le lieu, on ne dira pas pour l'instant le lieu, la galerie où on fera ça. Mais je peux vous présenter une partie de ma collection que j'ai déjà commencé il y a 6 mois de ça. Et la بغيتو نشوفوا دابا هادشي مرحبا بكم. تعرفنا من خلال هذا الروبورتاج على العالم ديال الفنان التشكيلي ديالنا وكيف ما اثار الانتباه ديالي عندي لك سؤال هو هذيك كلثوم يعني كيفاش جاتك الفكره انك دير هذا لو طابلو هذا Alors هذاك ça c'est عند ولد خالتي سميتو كامل بالنيس غران فان ديال كلثوم تيجي يجلس معاك كيبقى يغني لك كلثوم يلعب كلثوم يحكي لك على حياتها هذا ولد خالتي جي فريمون بوكو دامور بور هذا السيد هذا وقال لي دير لي شي كلثوم قلت له كلثوم كلثوم زعما ما تنعرفش كلثوم تسمع بها تسمعها في الدار مي زعما سي با جو با فان مشيت لمراكش خديت الدار تماك جربت دي سي دي ديال كلثوم صنت لها مزيان بيان كام il faut pendant quelques mois j'ai mis 6 mois à faire de la toile pour vraiment ressentir ce que شكون هي كلثوم اي جو لي بريباري صيبتها كان خصو يجي موراها هذه 3 شهور جا عندي للدار قال لي ناخذها قلت له مازال خصها واحد البرودوي وباقي عندي في الدار مي نعطي ليه ان شاء الله. دونك انت عجبك الطابلو اكثر منه؟ عجبني باسكو لا ميوزيك مشات معاها بوندون كو جو بيني كنت نتصنت ليها اي سا كري لو il faut l'avoir en live. عظمه. انا اللي عجبني بزاف هو قلتي انك يلاه بديتي كتكتشف لو بانسو وهذا هو اللي بعض المرات غادي يجينا غريب الا كنا كنعرفوا حنا لي زارتيست بانتر كاملين البانسو هو الحياه ديالو البانسو هو لوتي باش كيخدم ولكن عندك انت قلتي لنا يلاه بديتي كتكتشف لو بانسو قبل كنتي كتخدم يديك بزاف هضرني على هاد لا تكنيك هذه وكيفاش كانت كتجيك وشنو اللي كتجيك احسن اليوم. انا كنت نخدم بيدي بديت بليبونج في الاول. Après, بديت نخدم بيديا directement. La technique s'appelait le dripping, que Jackson Pollock, grand peintre américain, pratiquait. هو le dripping, il le faisait avec le pinceau, ولكن pinceau كاشف. تخليه يبات بلاك ولا peinture, تيكشف عاد أنا كنت نديرو بيديا. Et un jour, malheureusement, je me suis blessé et j'ai eu une infection au pouce qui a été assez grave. C'est des produits chimiques, c'est normal. Bien sûr que c'est des produits chimiques, très dangereux. وقالت لي la dermato, قالت لي حبس. قالت لي خدم بلي gants.
جربت نخدم بلي غان لو روندو ما تعطيش حتى ما ناريف با توشي. نعم صافي حبست وليت عندي واحد الفنانه عندي في الدار واحد النهار قالت لي استعمل لو بانسو. قلت لها شنو نستعمل البانسو ما تعرفش نستعمل البانسو. جربت تي تابتي صافي عجبني البانسو وليت. تبارك الله عليك. تبارك الله عليك. وانت كتكلم على الطابلو ديال ام كلثوم، ذكرتي انك سمعتي بزاف ديال الوقت الاغاني ديالها، عاد قدرتي انك تغياليزي هذاك لو طابلو. نبغيو نتعرفوا بالنسبه للوحات الاخرى ديالك منين كيجيك الانسبيراسيون وكيفاش كتخدم على هذه اللوحات والافكار اللي كتحاول تمررها من خلال هذه اللوحات هادو. الوغ ملي تنخدم على شي لوحه ما تنفكرش قبل واش اش ندير، تنجي تنحطها تنطلق موسيقى تنجلس تنبقى نشوف ديك اللوحه بوندون دي زور فوغ بوندون دي جور. ديما توجور عندي ان طابلو خاوي محطوط في لاتولي ديما تنبقى جالس تناخذ لو فوزان او تنرسم وهي ماشيه وتطلع وديما ما تعرفش ليفوليسيون ديال الطابلو كيطلع حتى لا فام تي تابتي تقدر كوش سور كوش كوش سور كوش كوش سور كوش تي تابتي سا دون ان فيزاج سا دون دي فورم. مي ما عمري ما نجلس ونرسم ونقول لا ندير هذه لا. تنخدم كنظن هذا هو الفنان اللي كيخدم بالحس ديالو بالاحاسيس ديالو وكيخلي المشاعر ديالو هي اللي تتحكم في لا رياليزاسيون فينال ديال هذاك لو طابلو. انا غادي نمشي معاك شويه وبما اننا تعرفنا على مجموعه من المشاركات ديالك في مجموعه من المعارض العالميه وايضا الوطنيه، هضرتي لنا على اللوفر، هضرتي لنا على مجموعه من المحطات، نبغوا نعرفوا شنو الجديد اللي جاي ان شاء الله وشنو هما لي زيكسبوزيسيون اللي غادي تشارك فيهم. Alors les expositions que ندير ان شاء الله c'est encore avec Zine Abidine El Amin, il y a l'association des arts contemporains de Paris. Il y aura encore une résidence d'artistes de Simane of Beriz du 29 mars au 6 avril, si mes souvenirs sont bons. Et après, on va exposer. Il y aura plusieurs peintres, il y aura des Marocains, des Tunisiens, des Libanais, la majorité, c'est des pays arabes. Et après, je fais une exposition, Inch'Allah, en mai à Dubaï. Et après, je fais mon expo solo à Casablanca, Inch'Allah. تبارك الله عليك. كنتمنوا لك كل التوفيق ان شاء الله في المسار ديالك الفني ودائما نستمتعوا معك بهذه اللوحات الجميله جدا دائما، ولكن ما تنساش خدم البانسو ديما راه يديك بشويه عليها. تبارك الله عليك.